آواز نہیں آ رہی بالکل. بسم اللہ الرحمن الرحیم. علم یعلم انہ من حادی اللہ. انہو پڑھیں گے. علم یعلم ان اللہ. علم یعلم انہ من حادی اللہ ورسولہ فإن اللہ نار انہو من جہنم. یحادد اللہ ورسولہ فإن لہ. يحارب الله ورسوله فإن الله نار جهنم خالدا فيها ذلك العلي العظيم. يحذر المنافقون إن تنزل عليهم سورة تنبئهم بما في قلوبهم والتهليل وإن الله مخرج ما تحذرون ولئن سألتم ليقولن إنما كنا نلعب قل أبى الله في آيات ورسوله كنتم تستهزئون إلا تعتذروا فقد كفرتم بعد إيمانكم منكم إن نعفو عن طائفة منكم ونقلب طائفة بأنهم كانوا مجرمين. صدق اللہ العظیم. یہ سب ہو گیا. آگے اس پارے کی سب کی کہاں ہے؟ سب اس پارے کے نہیں، دوسرے پارے کے. اسی پارے کی سب کی سنانی ہے. کس نے بولا ہے تو میں نہ سناؤ؟ جلدی کرو. یہ بند ہے یار. شروع سے سنانی ہے گائے صاحب. شروع سے سنا ہی نہیں ہے تو پھر شروع سے سناؤ. آپ لوگ یار اپنی مرضی کرتے ہو، پھر غصہ آتا ہے بندے کو. جب ترتیب سمجھتے نہیں ہو آپ لوگ. پیغام سروس بنائی ہوئی ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. فَاعْلَمْ إِنَّمَا غَنِمْتُم مِّن شَيْءٍ فَإِنَّ اللَّهَ خُمُسُهُ وَرَسُولُهُ وَلِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ وَابْنَ السَّبِيلِ إِن كُنتُمْ آمَنتُم بِاللَّهِ وَمَا أَنزَلْنَا عَلَى عَبْدِنَا يَوْمَ الْفُرْقَانِ يَوْمَ التَّقَى الْجَمْعَانِ وَاللَّهُ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. إِذَا أَنتُمْ إِلَى الدُّنْيَا والعدوى والعقوبة والأسفل منكم فلتدوا أذى اختلفتم في المدي ولكن لا يكن الله أمر كان مفعولا ألا يهلك إن هلك عن بينات وأن يحيى منها عن بيتي وأن لا أسلك من غنم إذا يروقهن ما نام قليلا ولو أرقاهم كثيرا البصير والمتابعة تنازعهم في الأمر ولكن الله سلام إنه عليم بالله الصدور. إذا يروقهم إذا قالت الفاتحة إن علينا قليلا لا يخرجهم في الآية إنهم لوجه الله أمر كان مفعولا وإن لا ترجلهم النور. صدق اللہ العظیم. غرفنا عظیم. غرفنا دیا. اب دوسرے پارے کی تیسری اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ألم تر إلى الذين حاج إبراهيم في ربه إن آتاه من الملك قال ربه رب الذين يحيي ويميت قال إنما الحي والأميت قال إبراهيم وأنه يأتي بالشمس من المشرق قال بها من المغرب فبدوا الذكر والله يهدي قوم الظالمين وكان على قرية وهي خاشعة وأخرجها عليهم
على الله بعد موتها فأماته الله أماتها ثم بعثه قال لو قال لبثت يوما أو بعض يوم قال بل لبثت ساعة فأمر فانظر إلى طعامك وشرابك فانظر إلى ثمارك وانظر حياة الماء فانظر بالأنعام كيف ننكرها ونكسرها قال وما قال فلما تابين له قال أعلم من الله ألا كان كل شيء قدير إذا قال إبراهيم ربي أرني كيف تعمل قال أولم تؤمن بالله قال بل ولكني يطمئن قلبي وقال فخذوا حرة من طيب واذكروا عليك ثم على كل جبل منهم جزاء أدوات يأتينك شيئا فاعلم إن الله سعيا وقف کریں گے سعيا سعيا واعلم إن الله واعلم عزيز ہے واعلم واعلم إن الله عزيز الحكيم صدق الله العظيم. آ جاؤ اما پارا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. بسم الله الرحمن الرحيم فالحاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات ضبحا فأثرن به نقعا فوسطن به جمعا ربي فإنه على ذلك لشهيد وإنه بالخير لشهيد أفلا يعلم إذا بشر ما في القبور إن ربهم يومئذ لخبير. القارية ما القارية وما أدراك ما القارية يوم يكون الناس كالفراش المبثوث تكون الجبال كالعهن المنفوش أما من ثقلت موازينه فهو في عيشة راضية ومن ثقلت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر لا تقتلون ثم قل سوف تعلمون كلا لو تعلمون اليقين. لترهن الجحيم لترون پڑھیں گے لترون واو کیوں نہیں پڑھے واو کی آواز نہیں ہے لترون لترون الجحيم ثم لترهنها عين اليقين ثم لتسألنها يومئذ عن النعيم. بسم ثم الله لتسألن يومئذ عن النعيم. ثم زینب کے ذرا لتسألن زینب یہ والی اس نے سنائی ہیں آیتیں ہاں جی آئی اس میں سنائی ہے کہ نہیں وہ سنائی ہے تو وہ ہے کہ نہیں اس کو بولو سنائے نہیں سنائی یہ سنائی ہیں آیتیں یہ والا سبق سناؤ نا یاد تمہیں یہ وہ نہیں تھا کس کو دیا تھا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر زرتم المقابر مقابر ہے مقابر عادت بہت زیادہ عادت بن گئی ہے شد والی عادت ہر جگہ شد مقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا سوف تعلمون علم اليقين. غلط
کلا لو تعلمون یہ کس طرح سنا رہے ہو آپ؟ دیکھ کے سنا رہے ہو نہیں کر سب. یا یاد نہیں ہے؟ پھر دوبارہ سناؤ. بسم اللہ الرحمن الرحیم. الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین. کیسا میم چپ کریں. آگے سنو علی آپ. کیسا میں سناتا ہوں. بسم اللہ الرحمن الرحیم. والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. بسم اللہ الرحمن الرحیم. ویل للمصلین الذین الذین آمنوا وعملوا ما له أخلد كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مسلسلة في أمد ممدد. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعلهم كيدهم في تدبير وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل وجعلهم كعصف مأكول. بسم الله الرحمن الرحيم. إيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من خوف. بسم الله الرحمن الرحيم. أراد الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم والعجز الأكمام المسكين فويل للمصلين الذين هم على صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم ما أعبد ولا أنا ثم عبدت ولا أنتم عابدون ما أعبد لكم من دون. بسم الله الرحمن الرحيم. فبتدعى بالأرض سماعنا وما وما كسبت لنا لا تلمناتهم ما تلسل في جزيها عبد من ما استاجد. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. قل هو الله أحد الله لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب. بسم الله. قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العظيم. تمہارا سبق کیا ہے؟ یہ 5-6 منٹ ہم سبق پہ لگائیں گے. سبق نیا جو سبق حفظ والا ہے اس پہ لگائیں گے. اگلے سیکشن پہ ریکارڈ کریں گے ہم. سمجھ آئی؟ اب آپ نے ایک آڈیو میسیج بھیجنا ہے کہ ہم دونوں باقاعدہ کلاس لیتے ہیں 9 بجے سے فلاں فلاں تک. ٹھیک ہے جی؟ قرآن کا سبق پڑھتے ہیں، ناظرہ پڑھتے ہیں، حفظ پڑھتے ہیں، اور فضائل قرآن کی تعلیم سنتے ہیں، سمجھتے ہیں، عمل کرتے ہیں. سمجھ آئی بات؟ جی کیسا فضائل قرآن میں سے حدیث ریکارڈ کرتے ہیں، پڑھتے ہیں، سنتے ہیں، اور عمل کرنے کی بھی پوری کوشش کرتے ہیں. یہ میسج آپ لوگوں کو آنا چاہیے. اور آپ نے یہ بھی بتانا، یہ تمام قرآن کے اسٹوڈنٹ کے لیے میسج ہم کر رہے ہیں کہ وہ بھی اپنی کلاس کیا کریں، باقاعدہ کلاس لیں اور قرآن پاک کی فضیلت حاصل کریں، اس کی تعلیم میں شامل ہوں، اور اس کے فضائل جو یہ حدیث میں بیان کیے ہیں کہ یہ حاصل کرنے کی کیا کریں، کوشش کریں. یہ پیغام آپ کا بہترین آنا چاہیے. سمجھ آ گئی؟ آپ دونوں کا الگ الگ پیغام آنا چاہیے.
اب آپ علی کون سی صورت میں ہو؟ حفظ کی پیغام سمجھ آ گیا کہ نہیں؟ آگے قاری صاحب آپ کی صورت کون سی ہے حفظ والی؟ نیا سبق کر لے سورت کیسا بھی سورت اجلاس سے پچھلی صورت یاد ہوگی ہے، لم یکن الذین، نہیں یاد ہے یہ مطلب صورت آدھی یاد ہے. لم یکن الذین کتنی یاد ہے؟ یہ سناتے نہیں کیوں نہیں ہوتی؟ جتنی یاد ہے پھر سنائی کیوں نہیں ہے؟ سنایا کرو. بسم اللہ الرحمن الرحیم. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة منفکینہ پڑھ گیا، منفکینہ. منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله له المخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة. یہاں تک یاد ہے؟ ہاں جی قاری صاحب. آگے تو آسان آیت ہے، فیہا کتب قیمہ، سمجھ آ گئی؟ فیہا کتب قیمہ. یہ والی آیت، ایک آیت بھی یاد کر لو گے نا، 50-100 دفعہ پڑھو گے اس کو آپ تو یاد ہو جائے گی. غنہ مد کا خیال کرنا ہے، اس میں ایک جگہ اخفا ہے. کہاں پہ ہے؟ بعد او پشمن اخفا ہو رہا، ناک میں لے جائیں گے. فیہا کتب قیمہ، ٹھیک ہے؟ قیمہ، اور میم کے بعد ہا کی آواز آنی چاہیے، قیمہ. اس کا خیال نہیں کرتے ہم لوگ. قیمہ پڑھو نا پیچھے پیچھے جلدی سے. فیہا کتب قیمہ، قیمہ. فیہا کتب قیمہ. زینب کی طرح اس کا سبق کون سا تھا؟ الہاکم التکاثر والا. ہاں جی قاری صاحب. ایک دفعہ وہ سنا ہے، کہاں پہ ہے کہ نہیں؟ ہاں جی سناؤ ایک دفعہ، دیکھ کے سناؤ بے شک جلدی سے، تاکہ آگے ایک آیت پڑھاؤں میں. ایسا کیریر نہیں آتا. دیکھ کے سناؤ نا، کیا نہیں آتا یار؟ کیوں عجیب باتیں کرتے ہو؟ بسم اللہ الرحمن الرحیم. الہاکم التکاثر حتی زرتم مقابر. مقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم لترونل پڑھیں گے نا، واو کو وا کیوں نہیں پڑھتے؟ لترونل. لترون واو کی الجحیم آواز نہیں آ رہی، واو کی. لترونل. لترون الجحیم. بار بار پڑھو اس کو، یہی پڑھو، یہی بس جب تک زوم ختم نہیں ہوتا اس کو پڑھتے رہو، ختم ہونے والا. لترونل. لترون الجحیم. لترون الجحیم. لترون واو الجحیم. کی آواز نہیں آ رہی لترون بھائی، آواز نہیں آ رہی نا، وہ کیا کرتے ہو یار؟ لترونل، ونل، واو کے دیکھو بھائی علی وونٹ کال کرتی ہے کہ نہیں؟ واو جب پڑھتی ہے لترونل. لترون چھوڑ دیتی ہے. حمزہ کی آواز آ رہی ہے. کتنی عمر ہوگی زینب؟ 10 سال. 10 سال. علی معاویہ کے برابر ہو. ٹھیک ہے جی. بہرحال پردہ یہی سمجھو کہ فرض ہے. اب زیادہ ویڈیو